وقتات الله يهد يا أيوب تويك هم قرا كي قدام رب إني مسني الشيطان بنصب وعذاب اركض برجلك هذا مغتسل بارد وشراب خلاف وندد هن गाज जरूरी ले डॉक्टर खाना जले की हो ठंडा पानी ले गादुआ दियो ठंडा पानी ले अरे गादुओन गाज जरा मधे बेशी फायदा ठंडा पानी ले अरे गादुओन लूला भी आरामत बेशी फायदा ठंडा पानी ले अरे गादुओन कियालो दोरा आडुर भी आराम गिरा गिरार भी आराम अल्लाह बेशी फायदा बाहस मंशी लोदे तमामन उल्टा कियालो दोरा ये आडुर भी आराम गरम पानी दिया अरे गादुओ شدد عليه كمان زيادة لا الديل بارد بروكر فاني فادولي عرو ليش خد ديان شي صلى اكان شي سوي دفار دربو دره خانو جين راسه جين بركة دشمن خانو جين بركر منتو ما يوقف اصلا برك دهيله دايبوي جين برك دكيلا خون ديلا فبرنه اكا مسارا ماشي جوازات فلوس دكه فان تماما دايبوي ليش جينين بركر دوركا لأنه جينرال لايف هو ده كوجد كيوتو أوينوتو أوين ليره بارك ليره خنادي ميلي بونه تماما أولا هنا أسرار بيارم أسد دولين هنا جين نظر تأثير أسد دولة بارك داي بوي أصلاً كينارد دنوي دولم بارر راك خدون جيرا هجابي خدون منشار आड़ू मदेन आओ गिरा गिरा ये जिंदगी फांस दागे फांसिन खमीजा गो तोले नलोरे बरो के बेशी फायदा दे ए दिनियन फायदा ए दिनियन आगे की और फायदा कुरान शरीफ और फायदा के कुरान शरीफ और फायदा अल्लाह ये हज़रत अय्यूब अलैहिस्सलाम और होता अय्यूब जितनी अल्लाह ने शिकायत को जेतो बसर शिकायत न करे अफवन खुद उलमा वलीन अतो कनागरे कन सही गलतोल मालिश تقريبا 40 بصر أيوب عليه السلام شانتي تكيل أنا بصر بيارام تكيل بوا خد كانوا دوا ماغونا خد الله ياري 40 بصر قام ركيل أنا بصر بيارامي كنور دوا ماغيتام فوانوي بعد دوا ماغيوم هذا الله هذا أيوب صبر عجيب الله يهود يغني يا أيوب ثوتني مدي مد باري مارو هو الله أتن نلوري هذا هنا هينه لولا دون أيوب عليه السلام كامل لولا إيه لولا وقتات الله يهود ده باري مارو أركض برجلك باري جدا هي مجد هوي الله رحمة ماني أيوب عليه السلام تين تولي سادة تين ودير يا الله مالك هنا الله تين يا نور فران لو فعل دي بهنا الله أزيا فران دي بهنا الله الله يهود أو تن أزيالور تن لا تولي لوجي مجّ مريت مجّرور فاريارة مريتو كيفاني باري ठंडा فاني باري دكانو ठंडा فاني لقادوا هذا مغتسل إيش بارد بارد ठंडा فاني زدني فاني باري خد يا أيوب تيا يره تون قادو يلا والله تيا فريوب تيا جهور على الله أيوب عليه السلام تيا صاد فعلا جسم مبارك مده فورر ঠান্ডা পানি মেডিতে উড়িয়ারে জিসম মুবারক ফরর يلا খোদা গাল কুলি দিয়ারে হয়ো কিল্লা ভারর জহম বিয়ারাম ফুরে জাগহন বুতরর বিয়ারাম বেগুলুম ফুরে জাগহন هذا مغتسل بارد وشراب ووهبنا له أهله حضرت أيوب عليه السلام غسل غريب عقد الله جوان خش الزمان أما زندلا شندر دكيل زي قوة ولا طاقة ولا بل ولا دكيل عند الله وجيه تماما أيوب عليه السلام يهون الدنيا رحطة بيكون خوي بجي فوجه هنا هندي ليه أنا خوي بجي دوزان زيارت بچی دارا کی ہوئی دیانا ہوئی بجے لیکن بوے کی ڈاکی تو دیان ہوئی نو فارے
মানুষে আইবার হালাত কি হয় যদি আন হয় না পারে একখান শেষ